ستریزر کی یار دی اکاؤنٹ کے مسالے دا اکاؤنٹ چالی دی یار زچن پولو شم دے برات کو شی یار اکاؤنٹ کے مسالے دا اکاؤنٹ کنا دا مسئلہ دا ٹولو دا نا نا دا اکاؤنٹ دو نمبر دے یار ماڑا خو ہے کہ ہم زندہ باد اور نور ار سب پیل دی صرف یو چیز لگی پب جے کے گلیشیئر دے بس نما نور سے لگی یقین راشا یہ ایم پی میر خطا کرا دلتا ہے مو ایکسٹینڈر چاہیے صبر دغه لوٹ کم بس دغه زی خبر کرے تا دی ایم پی میرا وخت برو بس بنسنا بنسنا زه خپل مو کوم راي تا والو مر سره پوش کو ودر کلا لا زه چې زو کوم خطا وایا زبا زکن زون تا زکن زون تا زکن دلتا بگی اسف یاد وعلیکم السلام صفی اللہ احمد زئی رشکو رشکو اسف یاد دی ابی بزارا طرز خان ہیلو برادر حمید ویلکم برادر یو یو زل لائک ورکے برادر لائک ورکے پلیز یار لائک ہم نرازی نو لائک دیر خواب کڑی مد بہت دری ورزو شوین یار یو زل سر لائک ہوکے یار بشری کے یار ٹول رونا یو یو زل لائک ہوکے سیخان را علی سیخان خوری میں دے سبارو کا گورو بس اللہ دے خیرو کی سار والا تم بھی لو نمبر تھا گیم پلے کو کم انشاءاللہ زبیر اعظم نمبر گیم پلے شو کو خان اگر دل تک آسان دی سپائڈر کا آسان را اگر دی یہ لگا رب دل کیا ہوگا ازر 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 بلکی تے شاب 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 ہم دیرا لوں دیرا یہ ویڈی تک لالا چلو چلو لیٹس گو لیٹس گو لیٹس گو پش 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 زت چیز رابانی کو لالا مزہ لالا مو پاتر الا زیرو ایچ پی دے پیراشا دی تر دی تر والا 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 سپائڈر زان والا ور دے دے پیٹا کے دما خیال دے دے پیٹا کے تو گورا او دا دے پرو او دے کے دے کے دے بر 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 ریج بل دی او دا غدی غدی ما اتری گوی گوی کو کے نہ کنا بر بو خجم جبران بم زے دے دبا دا دا دے بام پسر والا اوے ون ایچ پی دے یار بوٹان
راشه تاسو خو ستاره شدا وای لا لا ته برکت سان دی رجبانی قال راو لے دی کم رجبان دی جبران لکا ور کا فائر ور کا لکا ور دغه ور کا یار یا بوتان دی من لارا ابل چه بلالو ها حال رمینی سے لا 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 راجا دلتا کدے دے بیک زے کے پراتری لالا زبر تم رو فریڈ نہ پراتے دیے تاموں گٹولے تبائی مونگو کبا چاتا تماس وینن بس گیم پلے شو کو ما جبرانا گیم پلے و شو کم جو سوال تو اے چاو یار لالا سٹارٹ ٹیم ورک میں وقت ہے اس سٹا پترو چلے گم زرا دے دا پار نن خپل گیم شو کو ما تا کنورس کو ما Love you, yaar. Love you so much, my brother. Love you so much. Love you so much. Love you so much. Commenter on the leg, Miss Kiki Mazerat. Yo, the like work, please, yaar. Tool runa. Raza, like Raza. Lala. Let's push. Tara Singh, brother. Welcome to the stream. Ah, Spider Man Day. Kasa. Tacheta potopo. Spider-Man de Rasha Spider-Man chale lagi 660 tamasha shtara Spider-Man prati di dwa prati di Jibran da wala kana yaar wala kana da gaadi zar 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 la la ze dar zam saudi ta raza aur ro pa khair rahyo huwa hai cha cha sari ze bayanu ma khlama ala la mahama building ki اب ادی تا کو درک ادی تا نزل نا کوارکم دی زن زن کوارکم دی غلط بلڈنگ کی دی دلتا دلتا ادی مدی کیم دی ابل کیم دی کا دوڑو کی ویٹ جبران رازا جبران ویٹ دا سپائڈر والا سپائڈر والا نہ لگی او کھجا برا لا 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 Thank you so much for your love, your support, brother. Thank you. Star party activate. Tariyaz aur aur star party. Daga kala ga. Zidir ziyad late shuma. Malik recall ka. Ma recall ka. Fight ma recall wala. Recall wala. Please yaar hashtag Saj Kati Kauri ka aur Riyaz yaar. Wait. Aao zamga Amin Rojan chede sanam de. Sorry. Ah, yaar minute nu mai tawala ma. Tana recall ta. Amin Khan ye sabzai. Sahi de zam bro. لا خنن راغ بلال خان تھینک یو سو مچ 100 سٹار ضرور شاہ ریکال ریکال دمگا پیٹے پرتی دیو دمگا ڈب دیو ایسا خان وعلیکم السلام برادر ان دی سٹریم یار پلیز ریاض خان پارٹی کا ٹنگ یار جاڑے والا ریکال کھتا ودری کا پینشن اتا بدے فنش ہوتا بدے ریکال کے تختہ دیو سکای مالا پری دا مالا تدی پری دا کا کل کینو بیا تا کل تا بس ادرے گا یار اوزا لالا خوز دی پدا چر بنتے راوزا ما وہ سیف لار سم رائٹ تا دے رے رائٹ تا دے سکواڈا اس کی ریکال دے ورشا لب یو ٹو برادر اسیف خاٹک تینکی سو مچ 75 سٹار مالا ریاضا یار دا پارٹی چی دن دا پسے والالا دا یار دا شیئے گٹل گواڑی یار Hala, bro, please recall me. Hala. Please recall I'm me. I'm recalling a teammate. No problem, no tension.
यार दा पार्टी चेंदन दा वो गट है कने यार मला पार्टी जिब्रान एक्टिव दा यार मला साथ सर राजे लाला राश मादान सर गाड़ी के बहुत राश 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 एरे दगा लाला तुम गाड़ी वाला दवा खा लाला लाला दवा जीरो एचपी दे मारना I got supplies. Za. Lala, the guard is ready. Let's go. Drake, Asandi, Raza, Jabran, Raza, Umpadi, Yau, Gan, Wasara, Pai, Telam. Palay, Yau, Nim, Man, Pa, Tre, Pa, Ta, Kya. Mano, Ayu, Guardi, Bagasto. Guardi, Kuwa, Ta. Biar, Alam, Biar, One. I'm going to go to the house. قدم پچھے ہے ایز لا را پریدا زرا لوٹ مالا رب محلاک رب محلاک کلا گلا را پریدا ایک ایم پک کم دل اثر ہے اس ورتا گورا تلا اوے اے اے پارٹی چاو گٹلا جبران کم زہر ما پی ڈی تنا کے لا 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 کم کم راؤنڈ تے کوبیرا Да завиш теле я. Да мата параде. Забудяли как кигам на деварта. Умде за коза махамах касан дитва. Шат моркале яу накте. Dalgo yo yo sir like work your brother. Ji ji nice nice Benson yo kas patre. Ha gari. Zone ta bazula la. La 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 one shot. Jibran re ba kitna le. Manam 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 der zabardast. Jibran bar me da yo kas urish tere kha. Bar me yo kas di ta kale de. اگر ما ناکلی دی یومی تناک که یومی تناک کو اگر سریو بل کسیم بولا ما تا پتر ما تا پتر وو یومی نک در روان دلالا در روان دلالا در زون تا رزا در زون تا زا ویرا منگو آخ لکن آمون سرگاڑی نشتا باگی دا حال تا دو دری باگی والا دی یارا هیل نلرم زا سید زا ورشا Ur bache! Zone di tak sabala. Malaku.